نصيرآباد، رپورٽر، اعظم ٽڳڙ، جماعت اصلاح المسلمين برانچ شيخ محلا جي سال 2026 جي سليڪشن ڪئي وئي. جامع مسجد صديقيه طاهريه شيخ محلا ۾ جماعت اصلاح المسلمين جا ضلعي پارٽي جا عهديدار ۽ مهمان خاص مرڪزي عهديدار فهيم اختر طاهري ۽ صوبائي عهديدار عامر حسين پنهور طاهري ۽ صدر توفيق شيخ طاهري، جنرل سيڪريٽري حبيب الرحمان پنهور طاهري ۽ امتياز مسڻ طاهري پهتا، جن شاندار استقبال ڪيو ويو. برانچ جي سليڪشن سرپرست اعليٰ خليفه سائين قاري عبيدالله پنهور طاهريء ڪئي. پروگرام جي شروعات تلاوت ڪلام پاڪ سان ڪئي وئي ۽ نعت ۽ منقبت پڙهي وئي. سليڪشن ۾ ضلعي کان آيل عهديدار جنرل سيڪريٽري صاحب خان سوڍر طاهري، اعجاز احمد سوڍر طاهري، امتياز سوڍر طاهري ۽ سائين محمد مراد مرکنڊ طاهريء جن برانچ جي سليڪشن ڪرائي، جنهن ۾ سال 2026 جي لاء عهدا چونڊيا ويا. جماعت اصلاح المسلمين برانچ نصيرآباد جا عهديدار سرپرست اعليٰ خليفه سائين قاري عبيدالله پنهور طاهري، صدر ڊاڪٽر عدنان شيخ طاهري، نائب صدر doctor Shiraz Shaikh Tahiri, general secretary Munir Ahmed Shaikh Tahiri, joint secretary Javed ur Rehman Shaikh Tahiri, press secretary Raja Safeer Shaikh Tahiri, finance secretary Asif Ali Shaikh Tahiri, اطلاعات secretary Muhammad Ali Shaikh Tahiri, office secretary Akhtar Ali Shaikh Tahiri, معاون صدر رستم علي شيخ طاهري سال 2026 لاء عهدا چونڊيا ويا.